پلا پولا پوسر گلونا پرشندی طالبان خواتا ورزی طالبان مفتی ندیم محمودی راغے خواتا ورزی طالبان مفتی ندیم محمودی راغے پلا پولا پوسر گلونا پرشندی طالبان خواتا ورزی طالبان مفتی ندیم محمودی راغے خواتا ورزی طالبان مفتی ندیم محمودی راغے او خلق ورگوری دیر پمینا دیدار دسپین مخی کوینا دیدار دسپین مخی کوینا ترنتاوی گی گر چپیر دیو بندی طالبان